Bonjour tout le monde, le cours d'aujourd'hui Inch'Allah concerne la reproduction sexuelle chez l'homme. غادي نتعرفوا على التولد الجنسي لدى الإنسان. Donc نمشيو directement premièrement نشوفوا les organes reproducteurs et les caractères sexuels. عندنا هنا الأعضاء التناسلية والخصائص الجنسية اللي غادي نتعرفوا عليهم. Premier point, les caractères sexuels et transformation de la puberté. هنا غادي نتعرفوا على الخصائص الجنسية والتحولات التي تطرأ عند البلوغ. Donc عندنا هذا الجدول هذا on a les caractères sexuels primaires chez les garçons et les filles et les caractères sexuels secondaires chez les garçons et les filles. أول حاجة غادي نتعرفوا على les caractères sexuels primaires أي الخصائص الجنسية الأولية et secondaire ثانوية. أول حاجة غادي ندرسوها هي لدى الذكر. Donc pour les caractères sexuels primaires chez les garçons, on observe la croissance des testicules et du pénis et il y a première éjaculation. Donc هنا بالنسبة للخصائص الجنسية الأولية لدى الذكر عندنا نمو الخصيتين والقضيب وهنالك القذف الأول صافي première éjaculation القذف الأول ديال المني. Donc بالنسبة les caractères sexuels secondaires, on a voix grave, apparition des poils pubiens et sous les aisselles. عندنا هنا فوا غراف يعني صافي لدى الذكر الصوت ديالو كيولي خشن وصافي هنالك ظهور الشعر في العانة وتحت الإبطين. Et puis nous allons voir les caractères sexuels primaires et secondaires chez les filles. Donc أول حاجة غادي نبداو نشوفوا الخصائص الجنسية الأولية لدى الأنثى. Il y a la croissance de l'appareil reproducteur et première règle. صافي هنا كاين لدى الأنثى نمو الجهاز التناسلي ديالها وكاين أول مرة زعما الدورة الشهرية غادي تبان ليها. Donc, بالنسبة les caractères sexuels secondaires chez les filles, il y a le développement des seins et élargissement du bassin et apparition des poils pubiens et sous les aisselles. كاين هنا نمو الثديين وتضخم الحوض وكاين عاوتاني ظهور شعر العانة وتحت الإبطين. Deux organes reproducteurs. هنا غادي نتعرفوا على الأعضاء التناسلية وراه عندكم في document de la page 120 et document de la page 122. Donc un premier document qui nous montre schéma de l'appareil urogénital de l'homme. عندنا هنا رسم تخطيطي للجهاز البولي التناسلي لدى الذكر. Donc اجي نتعرفوا على المكونات ديال هذا الجهاز هذا. Elle est constituée de vessie اللي هي المثانة, canal déférent اللي هو القناة المنوية, pénis قضيب, testicule خصية, scrotum كيس الخصيتين, عندنا فيزيكول سيمينال اللي هي الحويصلة المنوية, بروستات اللي هي البروستات, كانال اورogénital القناة البولية التناسلية. On a le document 2 qui nous montre schéma de l'appareil génital de la femme. Donc هنا لدينا رسم تخطيطي للجهاز التناسلي لدى الأنثى. أجي نتعرفوا على العناصر ديالو. دونك هاد العناصر غادي تركزوا لي فيهم مزيان, البعض منهم غادي تركزوا لي فيهم مزيان. باغ اكزومبل هنا فوليكول اوفاريان هو الجريب المبيضي, دونك هذا تحاولوا تركزوا لي فيه مزيان. بافيون دو لا ترومب هو سوان قناة الرحم. كاين اوترين هو الرحم, كافيتي توبر, كاين ترومب دو فالوب هو قناة فالوب, ليغامون عاوتاني, كاين اوفر تركزوا ليا في هاد اوفر هو المبيض, كول دو لوتيروس عنق الرحم, كاين لو فاجان هو المهبل, فينالمون فولف. إلا جينا نشوفو في الجهة ديال لوتيرين اللي هو الرحم, nous observons qu'il existe 3 éléments. Premier élément myomètre اللي هي عضلة الرحم, cavité utérine اللي هو تجويف الرحم, et finalement كاين l'endomètre اللي هي بطانة الرحم. 2. Rôle des organes reproducteurs. غنشوفو دور الأعضاء التناسلية, لكن قبل ما نشوفو الدور nous allons traiter la structure des testicules et les ovaires. غنشوفو بنية الخصيتين والمبيض. Donc nous allons commencer par les testicules. غادي نبداو بالخصيتين, عندكم في document 3 la page 121. Les testicules contiennent des tubes séminifères à l'intérieur desquels on voit la présence des spermatozoïdes. عندنا الخصيتين اللي كيبانوا لكم هنا في هذا لو شيما, ركزوا لي في هذا لو شيما مزيان. تحتوي على أنابيب منوية. les tubes séminifères هما الأنابيب المنوية. عن طريق هذه الأنابيب المنوية يمكن رؤية مجموعة من الحيوانات المنوية كيف ما كيبان لكم في هذا لو شيما. De la structure des ovaires, donc هنا غادي نتعرفوا على بنية المبيض. Au niveau de l'ovaire, on remarque la présence des follicules à différents stades de leur développement et la sortie de l'ovule vers l'oviducte, puis la présence du corps jaune. هنا على مستوى المبيض نلاحظ وجود مجموعة من الجريبات في مراحل مختلفة من تطورها. فعلى سبيل المثال كنلاحظوا هنا وجود جريبات أولية, des follicules primaires, follicules secondaires ثانوية, follicules primordiaux, etc. Donc هادو كاملين عبارة عن
الجريبات في مراحل مختلفة من التطور ديالها. Puis on observe la sortie de l'ovule vers l'oviducte. كاين عاوتاني خروج البويضة vers l'oviducte. شنو هو l'oviducte؟ l'oviducte عبارة عن واحد القناة هي من خلالها تغادر البويضة المبيض. Donc puis il y a la présence du corps jaune. كاين وجود الجسم الأصفر. rôle des testicules et des ovaires. اجي نتعرفوا على دور الخصيتين ودور المبيض. Donc première activité كنا ركزوا لي على هذا الجدول مزيان. On a observation chez l'homme, ملاحظة لدى الإنسان. L'ablation des deux testicules chez l'homme ou des ovaires chez la femme provoque la stérilité et divers effets secondaires. Par exemple, diminution de la libido chez les deux sexes, diminution de la masse musculaire chez l'homme, bouffée de chaleur chez la femme. عندنا لابلاسيون هو استئصال الخصيتين لدى الرجال أو المبيض لدى النساء يسبب العقم ديريكتومون. هادشي كامل كيسبب في العقم دونك il n'y a pas de reproduction ما كاينش توالد. ويسبب أيضا divers effets secondaires تأثيرات ثانوية مختلفة. par exemple diminution de la libido chez les deux sexes. libido هي الغريزة الجنسية. دونك استئصال المبيض أو استئصال الخصيتين يسبب في انخفاض الغريزة الجنسية لدى الجنسين لدى الذكر والأنثى. يسبب أيضا diminution de la masse musculaire chez l'homme انخفاض في كتلة العضلات لدى الرجال وأيضا bouffée de chaleur chez la femme. Voilà, on a l'expérience sur l'animal. غادي نشوفوا تجربة على الحيوان. صافي دابا شفنا الإنسان أجي نشوفوا les expériences sur l'animal. شنو درنا لهذا الحيوان؟ دونك l'injection mensuelle des extraits du testicule ou la testostérone chez un animal castré limite les effets secondaires causés par la castration. خدينا حيوان animal castré يعني حيوان مخصي يعني حيدنا ليه الخصيتين حقناه شهريا يعني بمستخلصات الخصية autrement dit حقناه بهرمون تستوستيرون. ركزوا لي مزيان على هذا هرمون تستوستيرون. الهرمون بعدا باش تعرفوا شنو هو الهرمون c'est une substance sécrétée par une glande libérée dans le sang et agit sur un ou plusieurs organes afin de modifier le fonctionnement. الهرمون عبارة عن مادة تفرزها واحد الغدة وتتحرر في الدم. هاد المادة هذه كتحرر في الدم ولديها تأثير على عضو أو مجموعة من الأعضاء وكتغير أو تقوم بتغيير طريقة العمل ديال هاد الأعضاء هادو. فوالا دونك فاش خدينا داك الحيوان المخصي أو اللي حيدنا ليه الخصيتين حقناه بهرمون تستوستيرون لاحظنا بأن هنالك حد من الآثار الثانوية الناجمة عن الإخصاء. دوك الآثار الثانوية اللي قبيلات شفناهم مثلا diminution de la libido chez les deux sexes, diminution de la masse musculaire chez l'homme, etc. donc ما كاينينش. une fois حقنا داك الحيوان بهرمون تستوستيرون لاحظنا بأنه دوك الآثار ما كاينينش يعني دوك الآثار ديال انخفاض الغريزة الجنسية وإلى غير ذلك. Deuxième expérience, l'injection mensuelle des extraits de l'ovaire ou les deux hormones oestrogène et oestradiol chez une femelle son ovaire limite les effets secondaires causés par l'ovarectomie. خدينا حيوان أنثى مستأصل المبيض حيدنا ليه المبيض. شنو درنا؟ حقنا هذا الحيوان هذا بمستخلصات المبيض أو بعبارة أخرى حقناه بهرمونين. ركزوا لي في هاد الهرمونين هرمون الأستروجين وهرمون الأستراديول. أستراديول راه عنده سمية أخرى ça s'appelle aussi le progestérone. donc حقنا هذا الحيوان بهرموني الأستروجين والأستراديول لكن لاحظنا بأن هنالك حد من الآثار الجانبية التي تسببها استئصال المبيض. دوك الآثار الجانبية اللي كنا شفنا قبيلات ما كاينينش. Analyser les données et déduisez les rôles du testicule et de l'ovaire. هنا غادي نحللوا المعطيات اللي كانوا عندنا ونستنتجوا الدور ديال الخصية وديال المبيض. Comme l'ablation soit des ovaires soit des testicules provoque la stérilité, on peut déduire qu'à leur niveau la formation des gamètes. يعني فاش عندما قمنا بإزالة المبيضين أو إزالة الخصيتين لاحظنا أنه هذا الشيء كامل كيسبب لنا في العقم. إذن يمكن أن نستنتج بأنه على مستوى المبيض أو على مستوى الخصيتين هنالك تشكل للأمشاج. فوالا هاد الأمشاج وداكشي هاد المصطلحات ديجا قريتهم في لا ريبرودكسيون شي لي زانيمو. فعلى سبيل المثال على مستوى الخصيتين يتم إنتاج الأمشاج الذكرية اللي هما الحيوانات المنوية السبرماتوزويد وعلى مستوى المبيضين يتم إنتاج الأمشاج الأنثوية اللي هما البويضات لي زوفول.
L'injection des extraits des deux glandes chez les animaux limite les effets secondaires soit de la castration ou de l'ovarectomie. إذا عندما قمنا بحقن الحيوان المستأصل الخصية qui est un animal castré حقناه بهرمون تستوستيرون. خدينا أيضا حيوان أنثى مستأصل المبيض اوفاريكتومي حقناه بسميتو حقناه بهرمون البروجستيرون و الاستروجين. دونك شنو لاحظنا بانه هنالك حد من الاثار الجانبيه اللي كتجينا نتيجه هذا الاستئصال هذا. on peut déduire que ces deux glandes sécrètent des hormones sexuelles, la testostérone par les testicules et les oestrogènes et les progestérones par les ovaires. اذا يمكن ان نستنتج بانه الخصيتين تقومان بانتاج أو بإفراز هرمون تستوستيرون والمبيض يقوم بإفراز هرمون الأستروجين والبروجستيرون. La production des gamètes. لدينا هنا إنتاج الأمشاج. On peut déduire que les gamètes mâles qui sont les spermatozoïdes sont produits au niveau des tubes séminifères à partir de la puberté et durant toute la vie. إذا يمكن أن نستنتج بأنه الأمشاج الذكرية اللي هما الحيوانات المنوية يتم إنتاجها على مستوى الأنابيب المنوية ابتداء من سن البلوغ طوال العمر. Voilà, داكشي successif. Donc, les spermatozoïdes qui sont produits au niveau des tubes séminifères du testicule. هذه راهي باينة. Chaque testicule contient entre 600 à 1200 tubes très fins appelés tubes séminifères. كل خصية تحتوي على ما بين 600 حتى 1200 أنبوب. هادو اللي كيتسموا بالأنابيب المنوية. Les spermatozoïdes sont produits de façon continue à partir de la puberté et durant toute la vie. هنا إنتاج الحيوانات المنوية يتم بشكل مستمر ابتداء من سن البلوغ طوال العمر. هادشي اللي قلناه. هادي غادي تركزوا ليا فيها مزيان. Les testicules sécrètent l'hormone testostérone responsable de la production des spermatozoïdes. الخصيتان تقومان بإفراز هرمون تستوستيرون. هرمون تستوستيرون هو المسؤول عن إنتاج الحيوانات المنوية. Pour les gamètes femelles, on a les ovules produits au niveau des ovaires. Donc أول حاجة عندنا هاد البويضات كيجيونا من المبيضين. Voilà, أول فكرة خاصكم تعرفوها. تاني حاجة, l'ovule est libéré d'un follicule mature par l'un des deux ovaires une fois tous les 28 jours environ. يتم تحرير بويضة، هذه البويضة اللي كتبان لكم في هذا الشيما، يتم تحرير البويضة من الجريب الناضج فوليكول ماتور بواسطة أو عن طريق واحد من هاد المبيضين، حيتاش كاين دو زوفير une fois tous les 28 jours، مرة واحدة كل 28 يوم. وهاد الظاهرة هذه كتسمى بلوفولاسيون، كتسمى بالإباضة. ولوفولاسيون كتكون من لا بوبرتي جوسكا لا مينوبوز، كتكون من سن البلوغ، ابتداء من سن البلوغ حتى لسن اليأس. سن اليأس كيكون ما بين 45 سنة حتى ل 55 سنة. 4. L'activité cyclique de l'ovaire et de l'utérus. غادي نشوفوا النشاط الدوري للمبيض وللرحم. Donc l'ovaire a une activité cyclique. أول حاجة خاصكم تعرفوا بأنه المبيض لديه نشاط دوري. Elle produit périodiquement un ovule au moment de l'ovulation. عندما تحدث الإباضة يقوم المبيض بإنتاج بويضة واحدة أثناء الإباضة. Donc l'ovulation c'est pas en deux phases. هذه الإباضة هذه يمكن أن تنقسم إلى مرحلتين. المرحلة الأولى s'appelle phase préovulatoire ou phase folliculaire اللي هي مرحلة قبل الإباضة. Deuxième phase post-ovulatoire ou phase lutéale اللي هي مرحلة بعد الإباضة. La phase préovulatoire ou phase folliculaire. Elle dure en moyenne entre 10 et 18 jours à partir du premier jour des règles. هاد المرحلة ما قبل الإباضة تستمر ما بين 10 أيام إلى 18 يوم، ولكن ابتداء من اليوم الأول ديال الحيض. Voilà, un follicule ovarien est un petit élément de l'ovaire en forme de sac dans lequel se développe l'ovule. شنو هو هاد الجريب المبيضي او فوليكول اوفاريان؟ هذا الجريب هذا عباره عن واحد الجزء صغير يشبه الكيس، وهذا الكيس وهذا الجريب هذا كيتواجد في المبيض. دونك هذا الشيء ديجا هضرنا عليه. على مستوى هذا الجريب هذا او بيان او نيفو دو سو فوليكول اوفاريان، هنايا على مستوى تتطور البويضه، هنايا كتنمو كتطور ديك البويضه. فوالا durant cette phase l'ovaire produit des oestrogènes. Au même moment, un ovule mûrit à l'intérieur d'un follicule jusqu'à devenir un ovule fécondable. صافي هنا خلال هذه المرحلة هذه صافي المبيض لوفر يقوم بإفراز أو إنتاج هرمون الأستروجين، وفي نفس الوقت هذيك البويضة اللي كنا قلنا بأنه تنضج داخل الجريب وداك الشيء صافي تصبح بويضة قابلة للتخصيب.
Voilà, sa libération au moment de l'ovulation, lorsqu'il est arrivé à maturité, marque la fin de la phase folliculaire ou préovulatoire. هنا فاش قلنا بأنه ديك البويضة صافي كتوصل مرحلة النضج، هنايا فاش كيجي وقت الإباضة لو مومون دو l'ovulation، هنا كنهضروا على نهاية مرحلة ما قبل الإباضة، la fin de la phase folliculaire ou bien préovulatoire. B. La phase post-ovulatoire ou phase lutéale. دابا غادي نهضروا على مرحلة ما بعد الإباضة. Et dure aussi entre 10 et 18 jours en moyenne. حتى هي هاد المرحلة تستمر ما بين 10 أيام إلى 18 يوما. Le follicule qui a libéré l'ovule dégénère. هنا ركزوا معايا مزيان. هذاك الجريب اللي قلنا بأنه حرر لنا ديك البويضة فاش وقعت الإباضة، فاش جات l'ovulation. دونك هذاك الجريب هذاك فاش حرر لنا ديك البويضه صافي تحلل وتحول الى ما يسمى بالجسم الاصفر et se transforme en corps jaune et sécrète une hormone appelée la progestérone. دونك هنا فاش تحول لنا الى جسم اصفر قام بافراز هرمون البروجستيرون. فوالا en l'absence de fécondation. هنا فاش ما كيكونش الاخصاب، ركزوا لي على هذه المرحله عاود. هنا فاش ما كيكونش الاخصاب en l'absence de fécondation، حنا عارفين شنو هو الاخصاب، هو التقاء المشيج الذكري مع المشيج الانثوي لكي يتشكل لنا خليه بيضاء. دونك فاش ما كيكونش هذا الاخصاب هذا، le corps jaune qui a une durée de vie d'une dizaine de jours disparaît et le taux de progestérone chute, ce qui déclenche la règle. هنا فاش ما كيكونش الاخصاب داك الجسم الاصفر صافي يختفي، عنده واحد لا ديوري ما بين 10 ايام كيبقى. دونك صافي فاش ما كتكونش لا فيكونداسيون كيختفي، كميه البروجستيرون صافي كتنقص. وهنا فوالا هنايا يسو ديكلونش لا ريغل، هنا يعني كتبان الدوره الشهريه. L'activité cyclique de l'utérus. غادي نشوفوا النشاط الدوري للرحم. Donc le cycle de l'utérus ou bien دورة الرحم est marqué par la survenue périodique des règles ou menstruations. On parle aussi de cycle menstruel. فاش كنهضروا على دورة الرحم كنهضروا على الدورة الشهرية. En français ممكن نقولوا les règles ou bien ممكن نقولوا menstruation ou même on peut dire cycle menstruel الدورة الشهرية. Voilà, le premier jour des règles est par définition le premier jour du cycle. اليوم الأول ديال الدورة الشهرية هو اليوم الأول ديال الدورة. غادي نشوفوا دابا شنو كيوقع فيها. Le cycle de l'utérus ou cycle menstruel se caractérise par deux phases. دورة الرحم ولا الدورة الشهرية تتميز بمرحلتين، وغادي تركزوا لي في هاد المرحلتين هادو. Première phase pré-ovulation، مرحلة ما قبل الإباضة. Deuxième phase post-ovulation، مرحلة ما بعد الإباضة. phase pré-ovulation أجي نشوفوا فترة ما قبل الإباضة. دونك après la menstruation بعد الحيض، إلا جينا نشوفوا هنايا قبل الحيض، إلا جينا نشوفوا الحيض الفترة ديال الحيض هنا ريغل 1 عندنا لا دوغي الفترة الزمنية ديال الحيض كانت 3 جور à peu près 4 jours au maximum، 4 أيام au maximum. دونك أجي نشوفوا بعد مرور هاد الفترة ديال الحيض شنو وقع فيها. Après la menstruation, on observe la reconstitution progressive de la couche interne de la paroi utérine ou bien de l'endomètre sous l'effet d'oestrogène. بعد مرور فترة الحيض نلاحظ أن هنالك إعادة تكوين بشكل تدريجي للطبقة الداخلية ديال جدار الرحم تحت تأثير هادشي كامل كيوقع تحت تأثير هرمون الأستروجين. Deuxième phase post-ovulation. أجي نشوفوا مرحلة ما بعد الإباضة. Sous l'effet de progestérone, l'endomètre s'enrichit en sang pour pouvoir accueillir et assurer le développement d'une cellule œuf. Cellule œuf هي ديك l'ovule fécondé par un spermatozoïde. Donc مرحلة ما بعد الإباضة تحت تأثير هرمون البروجستيرون. هذيك بطانة الرحم ولا كتسمى بلوندومتر كتكون غنية بالدم وكتكون قادرة على احتواء وضمان ديك نمو ديك الخلية البيضاء. هنا إلا كانت في حالة كانت لا فيكونداسيون، هنا في حالة كان الإخصاب، يعني في حالة كان التقاء المشيج الذكري والأنثوي باش يعطينا خلية بيضاء، صافي ديك الخلية البيضاء صافي كيف ما قلنا كتكون داك لوندومتر كيكون قادر على أنه يضمن النمو ديال ديك الخلية البيضاء. لكن en l'absence de fécondation في حالة غياب الإخصاب le taux de progestérone chute et une partie de la paroi utérine est détruite et provoque l'écoulement sanguin des règles ou menstruations. في حالة غياب الإخصاب ينخفض مستوى هرمون البروجستيرون، واحد الجزء ديال جدار الرحم صافي يتم تدميره ويؤدي ذلك إلى تدفق الدورة الشهرية أو ما يسمى بالحيض.